ادي سڀاڳي، هاڻي ته ڪجهه چاڪ آهين نه؟ اڙي ادي، ڪهڙي چاڪ آهي؟ بس هڪ سور ٻيو سڀاڳي. پيا ٿا نڀايون. اي ادي، هن اندر کي ٻچن جي جهوريء جهوري ڪپي صفا ڪوري ڇڏيو آهي. چاچي، ڀلي ڪري آئين. امان، تون خوش آهين نه؟ ادي سڀاڳي. نه چئو ادي مون کي سڀاڳي. آئون سڀاڳي ڪين آهيان. اي ادي جي هجان ها سڀاڳي ته به جوان پٽ مان ائين وڃايان. نڀاڳي آهيان. او نپٽ نڀاڳي. ادي ائين ته نه چئو. تون کيرن پٽن گهر تڙ واري آهين. ادي تون نڀاڳي ڇا لاء آهين؟ تنهنجي پٽن جو نصيب اهڙو هيو جو هو ڦاسي پيا. ان ۾ تنهنجو ڪهڙو ڏوهه؟ او ادي، او ادي ڏوهه ته منهنجو آهي. ان ڏينهن درياهه تي وڃڻ کان مان ٻچن کي نه روڪيو. نه روڪيو ادي، ادي نه روڪيو. او ادي جي روڪي وجهان ها ته منهنجا ٻچا درياهه ۾ سوڙها ڪين ها ڪارن ها. پر منهنجي زبان منڊجي وئي. مون کي امر ڪونه ٿيو. منهنجو مقدر اهو هو. ادي، اها ڪهڙي خبر هئي؟ هاڻي ته منهنجو پٽ ملوڪ به ويندو وڏي هوڙي تي، وڏي درياهه ۾ ويندو. شل خير سان موٽي اچي. او ادي، ادي، مالڪ شل سڀني جي ٻچن جو خير ڪري. پر ملوڪ کي وڏي درياهه ۾ وڃڻ جي ڪهڙي ضرورت پئي آ؟ ڪهڙي ضرورت پئي آ؟ ملوڪ پنهنجي شاديء لاء پئسا ڪٺا پيو ڪري. چئي پيو ته هاڻي جلدي گهوٽ ٿيندس ۽ سارا کي ڪنوار بڻائي پنهنجي گهر وٺي ويندس. ادي، وڏي وهانء جي ضرورت ناهي. ناهي وڏي وهانء جي ضرورت. ادي، هڪڙي جوڙي ۾، هڪڙي وڳي ۾ وڃي لائون لهي. نه موڪليس. نه موڪليس منهنجا حال ڏسين ٿي. آئون نه هن جهان ۾ نه هن جهان ۾ نه جيئري نه مئل. هو وڃي هو ته نه ويچاري آهي سر تي نثاري وڃي هو ته نه ويچاري آهي سر تي اتي ساري. آهي سرت ني اتي ساري، او دردن ماري، سور نگاري، وڄي هوت. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.